يالله لو كنتني في الصاحب الحقدي، ولا تبين ظروفي للئيم يفرح. ما دام مراد شامخ وانت في وجدي، ما احتاج غيرك لحتى يكتب المطرح. يالله لا حاجتي في النذر لا تبدي، لو كانت همومي كما بحر الزبد يسفح. ما يجرح القلب الا صاحب النقدي، ذي تحسبه مثل اخوك حن يخذلك وافلح. يضحك على طيبتك في وقت متردي، في وقت تحتاج له لجانبك ترزح. ويا قهر قلبي حنيني واحيا كبدي، من بعض الاصحاب كم بدرس لهم واشرح. يتظاهروا بالوفاء في وقت ما نبكي، ويبينوا في المواقف في وقت ما نضبح. ان بات عاتب يقول لك انت يا حيدي، وان بات سامح يعيد نفس الخطا يجرح. من عز صاحب تركني في الهموم وحدي، ومن عز صاحب بطيبي خان وتمصلح، ومن عز صاحب يعيش في الكذب وتبدي، ومن عز صاحب يسب وانك معه يمدح. من عز صاحب يخون من بعد ما تغدي، ومن عز صاحب طعن ظهرك بيوم اشلح. من عز صاحب يعيش في الكذب وتبدي، ومن عز صاحب يسب وانك معه تمدح. من عز صاحب يخون من بعد ما تغدي، ومن عز صاحب طعن ظهرك بيوم اشلح. يالله لركنتني في الصاحب الحقدي، ولا تبين ظروفي للئيم يفرح.